Салом мегуем ба ҳама он нафароне ки айни замон бо шабакаи баҳористон ва барномаи ҳамешагии ангубин ҳастанд. Инак боз дар ин вақту соат кӯшиш мекунем, то шуморо бо беҳтарин истеъдоди хурдсоли Тоҷикистон шинос намоем. Аниқтараш дар ҳар як барнома мо кӯшиш мекунем шуморо бо дустуриякони зираку кунҷкоб, ки хеле донояканд, шинос намоем. Ва имрӯз дар меҳмонии барномаи мо қарор доранд Наҷмиддинзода Марьями 6 сола. Ва биёед бо худи ӯ аз наздик шинос мешавем. Салом, Марьям. Салом. Ба барномаи мо хуш омадед. Рахмат. Марьям, медони чи ҳама тамошобинони ки моро тамошо карда истодаанд ку? Ана дар онҷо. Тамошо карда истодаанд, онҳо мехоҳанд ки бо шумо аз наздик шинос шаванд. Кане дар бораи худ каме нақл кунед? Ман Наҷмиддинзода Марьям. Ман 6 сола мебошам. Ман ба боҳчаи рақами 3 меравам. Мо дар оиламон 5 нафар мебошем. Офарин. Аз ёни оилаатон киҳоянд номбар кунед? Падарам, модарам, ман, додачам ва додарчаи хурдиам. Беҳтарин аст. Дар бораи модаратон шеър медонед? Бале. Кани? Офтобар омад, ба хона модар омад, аз рӯи шурафша, рӯи модар ҷони ман, аз рӯи шурафша, рӯи модар ҷони ман. Иди модар симрус, иди модар динсус, дар весли модари худ, ҳама мехонем суруд, гулдаста тефарем, бар дасти у супорем, тоҷи сари мо модар, болу пари мо модар. Офарин, дар бораи падар чи? Падар гуфто ки фарзандам, туи бахту ҷигарбандам, самар разум рагар хоҳӣ бишин пешам шунов пандам. Офарин. Гуфтед ки ду додарак доред, а? Дар бораашон шеър медонед? Кани? Додар ҷони ширинам, бапо исто ки бинам, биё дастатро дорам, ненена мебардорам, мову ту охир мардем, бояд ки хуб раҳ гардем, метарси ки меяфтӣ, Помон ки рефти рефти, ман дар барат равонам, автоданам намонам. Офарин. Яни малум мешавад ки шеърҳои кӯдаконро хеле зиёд медонед, ҳа? Ана тун мегуфтед ки мо дар куҷо зиндагӣ мекунем? Дар шаҳри Душанбе. Шаҳри Душанбе пойтахти кадом мамлакат буд? Тоҷикистон. Пойтахти Ҷумҳурии Тоҷикистон, ҳа? Бале. Дар бораи Ҷумҳурии Тоҷикистон шаҳри Душанбе ин ки ватан шеър медонед? Марҳамат. Ватан, ватан, сиришти ман, ба коҳу сарнавишти ман, замину зарду ишти ман, биҳишти ман, биҳишти ман, муҳаббати ту рангу ранг шукуфта рӯи санги ту, саду ҳазор орзу, саду ҳазор ранги ту, диёри шеъри ёсу ман, навои ту навиди ман, зи чашми аввали худо расидаи ба ман, ватан, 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 сиришти ман, биҳишти ман, биҳишти ман, سرم فیدای نامی تو کی استی سر نوشتی من احسن باش ما در برای شهر دوشنبه چی میدونه چه؟ مرحمت شهری ما شهری کلان ماشین هایش به شما رو وقت گذاشتیم از راه قایده ها رو نگه دار آفرین در یک وقت هم قایده ها رو هم به ما فهمودید هم؟ خوب انا کنون میگفتید که رمزای دولتی کدام های هم؟ نشان پرچم سرودی ملی خیلی خوب پرچم ما از چند رنگی بارد است؟ از سه رنگ کدام رنگ ها؟ سرخ، سفید، سبز بهترین از در باره پرچم شعر میدانید؟ بله مرحب. پرچم تاجیکستان سه رنگ کرده در بر در روی آن شکوفته گلهانی هفت اختر سرخی باشد نشانه از اسب و جور ساره رنگی سفید رمز زقبال و بختیاری در رنگ سبز درج است سبزی های کشور باید که سبز باشد این خاک ما سراست معنی هفت اختر هفت اقلیم جهان است یا هفت بادی بخت در ملک تاجیکان است آفرین اینجا یک شعر از سنجابه کنی اون رو خونید سنجاب بود در ملک پنجاب بود ارکا بود و گول بود موز موزش مول بود هرچی دهی نمی گفت گرمه دهی تی می گفت روز آچش آش بخ آش شلام آش بخ سنجاب ما ناس کد نخورد و عراس کد آشا که تو شور گفت خود از برو خور گفت نگاه آمد یک باشه ربور تباقی آشا سنجاب گفت که چی گاب شد آچش گفت که عجب شد انا میخوام ارکگی کردن در کار نیست ها؟ بله آفرین
خوب میگذاریم به موضوع دیگر. قهرمان های جمهوری تاجیکستان کی هایند؟ صدرالدین عینی، بابا جان غفوروف، میرزا تورسونزاده، امام علی رحمان، نصرت رامقصود، شیرینش شاه تیمور. خیلی خوب. اناکنون میگفتید که از صدرالدین عینی شعر میدونید؟ بیایید عید فیقان درس خونیم، به بیکاری هنردانی نمونیم، به عالم هر کسی بیکار گردد، به چشم اهل عالم خوار گردد. آفرین. خوب، در وصف پیشوای ملت هم شعر میدونید؟ مرحمت. ای پیشوای ملت، آورده صلح و وحدت، امام علی رحمان، تاج سامان بر سرت، هر جا باشی همیشه خدا باشه راهبرت. ما کودکان دانا مینداریم از شما، چون که برای مایان بیگ شدیم دبستان. ما خوانده عاقل شویم، یک جو و یک دل شویم، فردا تاجیکستان در دست ما کودکان. بله، احسن به شما. خوب، اناکنون میگذاریم به موضوع دیگر و برای اون نفرانی که این زمان با ما پیوستند خاطر رسان میشویم که شما برنامه انگوبین رو با اشتراک نجم دین زاده مریم شرسلو از شهر دوشنبه تماشا کرده ایستادید و برنامه ما تا حال ادامه دارد. از این رو با ما بودن رو فراموش نسازید. گفتید که با باغچه میروید؟ بله. در باغچه چی کار میکنید؟ ما در باغچه درس میخونیم، سرود میخونیم، بازی میکنیم. در باره مربی شعر میدونید یا در باره باغچه؟ در باره مربی. مرحمت. میدونم مربی که مربی آچه بی بی، مربی آپا خواهر، مهربان است و حلیم. با مربیان سلام میگویم با احترام، با این روزی ایدشان ما که شاگردانشان، از دل و جان میگویم صمیمی تبریکشان. با مربیان سلام میگویم با احترام. آفرین. گفتید که در باغچه سرود میخونید، مشق میکنید، درس میخونید، ها؟ بله. خوراک نمیخورید؟ میخوریم. چی خوراک رو میخورید؟ مستوبه، بوز، کاشا، شاولان کاشا. با شما بیشتر کدومش پسند است؟ بیشتر مکارونش با من پسند است. مکارون پسند است؟ بله. یخ کودکان هستن مکارون و اینکی کاشا و شاولان رو میدی؟ نمیخورند گو اینجقی میکنند. شما هم خیلی اینکی نه؟ نه. نه؟ بوز یک شعر هست که در همین بورا عروضی به فکرم نام داره. تو در سری دسترخوان. شما میشه رو میدونید؟ بله. کنی خونید؟ تو در سری دسترخوان دویم دلتنگ و اینجیق، با موز و با عروضه تو ما رو میکنید. این رو نمیخورم ما، آن رو نمیخورم ما، آبش پریده باشه، نان رو نمیخورم ما، شوربا باشد به پیاز، پلا باشد به سبزی، ویتامین از کم شود، دیگر تو نمی سبزی، چای خور و قند و نان خور، هر چی پزن از آن خور، کلام می شوم گوی، خندان خور و چکان خور. بله، شما هم خندان و چکان خوردن گیرید، زیرا اگر که ما خواهیم که دونو یک شویم و آنمون شعرهایی که از یاد میکنیم برای برنامه در سرمون ایستد، باید ما غذای سالم رو استعمال کنیم، ها؟ بله. باز میگفتید که شما سال آینده لکه به مکتب می روید، ها؟ بله. برای به مکتب رفتن آماده اید؟ بله. کتاب خونده می توانید حرف رو می شنوسید؟ بله. می گفتید که الفبای زبان تاجیکی چند حرف دارد؟ 35 تا. چند تا صد و نک بودن؟ چند تا هم صد و؟ صد و نک 6 تا، یاد بر سر و 4 تا و دیگرش باشد هم صد و. بله، درست گفتید. انا کنون می گفتید که اینجا یک شعر هست، هو جستم و هو جستم، چگونه است؟ کنی برای ما خونید؟ هجستم و هجستم، رومولک رو کش بستم، خونه هی بی بی جون رفتم، گوگیتاشون رو گم کردم، آلاباشون رو پف کردم، دیدم تگی دروازه، یک دختر گموزه، موهاش عجب کردم، اندر دری دروازه، دروازه نگین داره، قلفی مرمالین دارد. آفرین، قلفی مرمالین داشته است، نه؟ بله. خوب، میگفتید که امین یک سو از چند فصل براته است؟ از 4 تا. کنی کدام فصل ها نمبر کنید؟ بهار، تابستان، تیرماه، زمستان. خیلی خوب. کدام فصل برایتون بیشتر پسند است؟ بهار. در برای فصل بهار شعر میدونید؟ بله. مرحمت. در برای همشون. کنی خونید؟ میوه های بهاران، روشک و غاش و تاران، میوه های تابستان، انجیر و سیب و چلون، میوه های تیرماه،
انار، ناک و بهی میوه های زمستان شمال برف باران. خیلی خوب گفتید و امین یک سال که چهار فصل داشته باشد، چهار فصل چند ماه رو در بر میگیرد؟ یک سال از چند ماه عبارت است؟ از 12 ماه. ماه رو نمبر کرده میتوانید؟ یانوار، فوریه، مارت، آپریل، می، ایون، ایون، آوگوست، سپتامبر، اکتبر، نوامبر. و ده؟ دکابر. خیلی خوب. اینجا یک شعر دیگر است. ما کودکانیم. ما کودکانیم، شیرین زبانیم، مثل کبوتر آواز میخوانیم. در کودکستان شادیم و خندان، چون ملکی دارد جان در گلستان. خوبم باوشم، حرف میکنم گوشم، نمیکنم هیچ چیز فراموشم. گفتاری ما خوش، رفتاری ما خوش، باشد همیشه هر کاری ما خوش. آفرین. اناکنون عادتا همه خردسالان پیش از خواب کردن از پدر و مادرانشون خواهش میکنند که با آنها افسانه نقل کنند. شما هم خیلی میکنید؟ بله. افسانه دوست داشته شما کدام است؟ کلاه سرخک. کنی با ما نقل کنید؟ بوما بود دختره که بود وای در نزدیکی های جنگل زندگی میکرد. روز او از مادرش خواهش کرد که من به نزد بی بیام روم. مادرش با او کلچکان داد. کلچکان رو بنز همین خیل برو رفته ایستاده بود که از پیشش گرگ برومد. ای دخترک، تو از گیجو به گیجو می روی؟ دخترک گفت من به نزد بی بیام می روم تا آنکه بی بیام رو ببینم. گرگ باشد جواب نداد. زود با یک راهی دیگر رفته بی بی رو خورده. وقتی که کلاه سرخک به خونه بی بی رفته در رو تق تق زد، گرگ باشد زود به جوگه بی بی در اومده. لباس های بی بی رو پوشیده خود رو به نادانی گشته گفت بیا دختر جان، بیا دختر جان، من تو رو خیلی یاد کردم دختر جانم. کلاه سرخک گفت بی بی جان، بی بی جان، چرا چشمای شما کلان است؟ آخر که تو این تو رو خوبتر ببینم. گفت کلاه سرخک از ترس گفت بی بی جان، بی بی جان، چرا ناخون های شما دراز است؟ آخر ناخون های من دراز است دختر جان. گفت بعد باز کلاه سرخک از ترس ترسیده گفت بی بی جان، بی بی جان، چرا دندان های شما کلان است؟ تا اینکه تو رو خوبتر بخورم. کلاه سرخک باشه این رو فهمیده زود داد زد. در آنجا شکارچی زندگی میکرد. او صدای کلاه سرخک را فهمیده زود به نزد خانه بی بی در اومده. گرگ و اشکمش را کفانده بی بی اک را براورد. همین طب افسانه تمام. آفرین. افسانه که تمام شد، اناکنون میگفتید که امی ما باید چیکار کنیم؟ با همه گویم که با کجا میرویم؟ با آدمانی ناشناس گپ زنیم یا نه؟ نه. برای چی؟ برای آنکه با ما نفرانی ناشناس ضرر رسانده میتوانند. ها؟ بله. خیلی خوب. چی سون و ضرب المثل چی میدونید؟ بله. کنی؟ به ضرب المثل گوید اول، بعد چی سون گیگ میکنه میشود؟ مالاش بوز اگر خیرمت کوبت حاجتی بایزگوم نیست. دیوال نمکش او بی جوه دمکش. دلی مادر به فرزن، دلی فرزن به فرزن. خیلی خوب. اناکنون چی سونگو یک میکنیم؟ میخیزارین تاگی زمین جوابش چیست؟ سبزی. هفرین کنی شما اکنون گید؟ یک شرط زنم یک قدم میرود. توب؟ نه. یک شرط زنی یک قدم میرود. نمیدونم؟ میخ جوابش. میخ باز من پای رو فکر کردم باز. در آسمانی هفتم در یک زوم رفتم. من نمیدونم. فکر. اناکنون میگفتید که در آینده کی شدن میخواهی؟ دکتر. دکتر؟ برای چی دکتر؟ کی با شما گفت که دکتر شو؟ خودم. دکتر میشوه چی کار میکنه؟ این دکتر عادتاً چی کار میکنه؟ دکتر عادتاً آدمانی بیمار رو تبابت میکند. شما هم بیماران رو تبابت میکنید؟ بله. سوزن دارو میکنید؟ بله. خوب، برای دکتر شدن ما باید چی کار کنه؟ خوندن لازم. خوندن لازم. بسیارتر دانش رو از خود نمودن در کار، هم در آزمون ها شرکت کردن در کار. بله. خوب، ما تمنای اون رو داریم که شما هم وقتی که کلون می شوید حتما خیلی دیگه دکتری پر تجربه، دکتری که همه او رو دوست می دارن. انا می خواهد دکتر می شوید. بله.
آفرین. و بینندگان گرامی، در همین جا میرسیم با فرجام برنامه امروزه انگوبین. ما اهل ایجاد برنامه اطمینان کامل داریم که در کشور ما چنین کودکان خورزفق و صاحب استعداد با مانند مریم و دیگر قهرمانان برنامه انگوبین خیلی زیادند. و اگر فرزند شما نیز هنر و مهارت مخصوص دارد و خیلی دانایک است، پس ما شما رو با نشانی شهر دوشنبه کوچه شهر 31 تلویزیونی بهارستان انتظار هستیم. همزمان شما می توانید با رقم هایی که این زمان در اکران های خود می بینید با ما در تماس شوید. برنامه انگوبین معرفگر استعدادی فرزندان شماست. تا دیداری نوبتی در برنامه انگوبین. خیر!